Hedîs ew xulamane, talebane, wa. Selam tezkiye û terbiye exlaqê Quranî, exlaqê Îslamî. Bûye, lê ji anî din de wek tekiya derwêşa bûye. Ewan sehabiya di heman wextê de edeb û exlaqê Muhemmedî. Di heman wextê de wek murşidekî, mubellixekî û mucahîdekî wan mezin kiriye. اللهم صل على محمد نبي الرسالة شفيع الأمة على بئر زمزم نصبنا الخيام كرام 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 كرام. Sernameyê name namê Allah. Bê namê wî natemane wallah. Ey metle'ê hisnê işqebazî mehbûbê heqîqî û mecazî. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. Hûn tevekî hûn bi xêr hatin, hûn bi ser çava re hatin, we şeref da me, we hurmetê da me, we me bi tenê nehişt, we dawetiya me qebûl kir. Xweda xêra we mezin ke, Xweda ücreta we bide we, Xweda mukafata we bide we. وبعد أصحاب الفضيلة من العلماء الأعلام والأساتذة الهمام وأولياء الأمور الكرام والمحسنين أهل البذل والإنعام وأبنائنا الأعزاء طلبة علوم الإسلام والحضور الأكارم ذوي الفضل والاحترام، السلام عليكم ورحمة الله وبركاته. يسرنا في هذا اليوم المبارك أن نجتمع في رحاب علوم القرآن في مجلس تتلى فيه آيات الرحمن بصدق وإيمان، ويحتفى فيه بحملة العلم وطلاب الأدب والعرفان. فالحمد لله الذي أنعم علينا بهذا الفضل العظيم ووفقنا لخدمة دينه المبين وكتابه المعجز إلى يوم الدين وسنة نبيه ورسوله الأمين. إلا قد يضيء لك مثل الشمس هذه. وابن عباس بيجيت ابن عباس تو شاهدي لسشتكي مدى إلا وكو أو خورة كما أشاء إشارة أما جل روجي لك خوري وك أو خورة وك أو روجة بوتو دياري. ئەم مناسبەتە معلومە مناسبەی ئیجازە وەرگرتنی کۆمەڵێک کەوکەبەیەک لە مناڵەکانی ئێوە لە کوڕانی ئێوە. سەرەتا خۆزگە و پیرۆزبایی لە اتحادی علەما و المدارس الدینیە کەین، مدارس ئیسلامی و مامۆساکان، خوای گەورە پلەوپایەیان بەرز بکاتەوە، ئەم هەدیەیان لێ قبوڵ بکات، ئەم جهد و جیهادیان لێ قبوڵ بکات. Ji vî miletî re ji vî ummetî re kiriye û îro jî semere û neticeyê wî xizmetî van hevalê me ku îcaze bistînin pêşkêşê ummetê dikin. Em wan jî. Tebrîk dikin, pîroz dikin. Her birimiz saniyeler içerisinde kıtalar ötesine dakikada ulaşabiliyoruz. Demirin havada uçtuğu bir dönemde yaşıyoruz. Teknik ve bilgi açısından adeta bilginin çöp olduğu bir dönemi yaşıyoruz. Seydamızın ifadesiyle Molla Google'a neyi sorarsan şimdi yapay zekada var, ilim adeta kesrete dönüştü. Efendimizin ilmi nafi' ve ilmi gayri nafi' faydalı ilim ve faydasız ilmin ne kadar kıymetli bir denge ve terazi olduğunu müşahede ettiğimiz bu zamanda insanoğlu kıtalar ötesine ulaşırken oğluna ulaşamıyor. ئێمە تەنها بەس بۆ ئەوەیە کە پیرۆزبایی لەم جەمعە پیرۆزە بکەین کە بەڕاستی لەم چەرخە لەم زەمانە کە پۆلێک لە مامۆستا و لە داعی و لە بانگخواز و لە فەقیە کە دەرئەجەن و تەخەڕوج ئەکەن ئەمە یەکێکە لەو نیعمەتانە کە خوای پەروەردگار ڕژاندوێتی بەسەر ئەم ئومەتە ئیسلامیە. Xudanê wehy û tenzîlê bi exlam û bi tebcîlê qelem dane yesxa încîlê we ma Tevrat dixejlanê way. نبي الرسالة أبي الرقية اللهم صل على المطحن. اللهم صل على محمد نبي السلام على زمزم صابنا الخيام خيام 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 وتحت الخيام رجال كرام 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 حججنا وزرنا ونلنا المقام مقام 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 صل على المصطفى نبي الرسالة وعلى الخاتمة نبي الرسالة أبي الفاطمة نبي الرسالة أبي الحسن اللهم صل على نور العين اللهم صل على محمد نبي الرسالة شفيع الأمة سلام سلام. كرام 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 حججنا وزرنا ونلنا المقام مقام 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 وفيه محمد عليه السلام اللهم صل على المصطفى نبي الرسالة وبحر الصفا اللهم صل على الرسول نبي الرسالة وبالبتول نبي الرسالة شفيع الأمات اللهم صل على محمد نبي الرسالة شفيع الأمات سلام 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 على بئر زمزم نصبنا الخيام خيام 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 وتحت الخيام رجال كرام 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 حججنا وزرنا ونلنا المقام مقام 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 وفيه محمد عليه السلام اللهم صل على المصطفى نبي الرسالة وبحر الصفا اللهم صل على الهاشمي نبي الرسالة أبي القاسم اللهم صل على محمد نبي الرسالة شفيع الأمة سلام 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 مبدأ هر علمکی ناو علیم حمد و سنا و şükranî ji bo wê Xaliqê Rahmanî. Mucaz kardeşlerim adına İslami ilimlerin İslam dünyasında yayılmasına vesile olan medresemizin müderrislerine ve çalışanlarına Hazreti Ebu Bekir ve Abdurrahman bin Avf misali az veya çok olmasına bakmadan mallarını bu medreselerin idamesi için harcayan hayırseverlere, ailemize, özellikle bizi dünyevi nimetlere aldanmadan bu çok değerli yola koyan, ahiretteki sonsuz ve kalıcı birlikteliği dünyadaki birlikteliğe tercih eden cefakar, sabırlı ebeveynlerimize sonsuz teşekkürlerimi sunuyorum. Ve bu mekanları bizlere tahsis etmede yardımlarını esirgemeyen hayırsever kardeşlerimize ve medresemiz adına teşekkürü bir borç biliyoruz. Rabbimizden bu gayretlerini artırıp kendileri için bu hayırlı amellerini ahiret azığı eylemesini niyaz ediyorum. Kıymetli misafirler, hafızlar ümmet içerisinde insanların en hayırları ve Kur'an'ın kendilerine emanet edilen Allah'ın en şerefli kulları içerisindedir. Nitekim hadis-i şerifte Efendimiz Aleyhisselatü Vesselam El-mahiru bil Kur'ani ma'as seferatil kiramil berara buyuruyor. Yani Kur'an'ı ustalıkla, hakkıyla hıfzederek tecvidine uygun bir şekilde okuyan kimseye vahiy getiren şerefli ve itaatkar meleklerle beraberdir buyuruyor. والأستاذ ملا محمد الجمزرقي طيب الله سراه وجعل الجنة مسواه بإجازته عن شيخه وأستاذه وسنده ملاذ العلماء لبراس مجلس العظماء العلامة المحقق والفهامة المدقق معدن الكمال. وإنسان عين الفضل والجلال مولاي الأوحدي ووضع لتعديل النقل ميزان اللسان ودبج بألوان برهان تقديسه صحائف أوراق الأغصان. العليم بالباري العليم بالبارز والمنوي والمحيط بالحاي والمحوي والخبير بالمنشور والمطوي. الأنبياء وحصر فيهم الخشية بلا امتراء بقوله إنما يخشى الله من عباده العلماء. دبج بألوان برهان تقديسه صحائف أوراق الأغصان. العليم بالباري مقاصد وتشييد مواقف المراصد وجمع الجوامع ومنع الموانع ومنتهى السول والأمل وتسديد عن أسقام الجهالة وهدايته نجاة عن غياهب الضلالة. اللهم بديع السماوات والأرض ذا الجلال والإكرام والعزة التي لا ترام. نسألك يا الله يا رحمن بجلالك ونور وجهك أن تلزم قلوبنا حفظ كتابك كما علمتنا وارزقنا أن نتلوه على النحو الذي يرضيك عنا. اللهم نور بالكتاب أبصارنا واشرح به صدورنا واستعمل به أبداننا وأطلق به ألسنتنا وقو به أجناننا وأسرع به أفهامنا وقو به عزائمنا بحولك وقوتك. اللهم صل على محمد نبي الرسالة شفيع الأمة. سلام. وسلم. اللهم صل على سيدنا وآله الأطهار وصحبه الأخيار. مجاز Ramazan Fidan. Ji bo icazayê bidê Seyda Mele Sahab. Seyda Mele Sahab. Aya wan cê here. Piştî Seyda, Seyda Mele Muhammed Dûder ya ew were. Xwe bigire ji Seyda Mele Şuayb. Kerem kir Seyda. أنت نور فوق نور أنت مصباح الثريا. يا رسول الله صلاة الله سلام وعلى Xocê İxtisasê Mele Arif, Seyda Mele Arif. وصحبه Seyda Mele Arif. عليك يا حبيب الله. Hasan Avcı. اللهم Bidewi. صل على Seyda Mele Musa Kılıç. Seyda Mele Musa. Kerem kir Seyda. محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. Mucazlara verin. Tamam. Ammar Zeren'e icazesini vermesi için Mele, Seyda Mele Sebri Hasar. Seyda Mele Sebri Hasar. Seydam buyurun. Piştî Seyda Mele Sebri, Seyda Mele Salih Gültekin. Seyda Mele Salih Gültekin. Arif Yolcu. Arif Yolcu. Hafız Kadir Tekin. Seyda Mele Osman Teyfur. Seyda Mele Ali Kızıldoğa. Seyda Mele Ali Tangut. Feqî kî me tenê ma, hafız kî me tenê ma. Me îcaza wî jî bidin wî bernama me ew ê bi dawî bibe.